غريب مسڪين آهيون. اسان جا ٻچا مزوري وارا آهن، ڪمائين کائين. اسان وٽ هوند هجي ته اسين پنهنجي پنهنجي جيء کان ڪجهه به ڪونهي اسان کي آهي ڪونهي. غريب عوام لاء ڪو به ڪونهي. سرڪار تڏهن به پنهنجو گهر سکيا آهن تڏهن به پنهنجو گهر پيا ڀرين غريب عوام لاء ڪير به ڪونهي. نشڪان ٿيو اسان جي جاين جو هلي ڏس پاڻي بيٺو آهي. اسان جا ٻار ويچارا پاڻي ۾ ترن پيا سي هلي ڏس اسان جو مال روڊن تي بيٺو آهي هلي ڏس. ڪير وونٽ ڪير اهو اچي ٿو جيڪو انور خان وارو ڀاء ٿو اچي رياض خان ٿو اچي رياض خان ڪم ڪو به ڪونه ڪيو آهي اسان غريبن جو ڪو به ڪم ڪونه ڪيو نه ان به ڪونه کاڌو پيتو ڏين اسان جي غريب ٻچا آهن اسان کي پاڻي ڪڍائي ڏين اسين پاڻي ۾ ترون پيا. اسان کي پاڻي ڪڍي ڏين، اسين غريب عوام ڪيڏانهن ته وينداسين، اسين روزي اسان وٽ آهي ڪانه، اسان جا ڪمائيندا ته نڪرندا ٻار تڏهن ته ڪمائيندا کائيندا نه، اسان جي نه ٻني نه ٻارو، اسين آئون بي واهه بي ڪيڏانهن فقيرياڻي ڪيڏانهن ٻچا وٺي وڃان، جيڪا ويچارا روڊن تي بيٺا آهن. ڪجهه ته انصاف اسان غريبن جو ته ڪن. ڪو انصاف ڪونه ڪيو آهي اسان غريبن جو. احسن خان ويچاري وونٽ وٺي ٿو پر اڃا اهو چڙهيو ئي ڪونه اسين ان تي ڪهڙو زور رکون. ڪهڙو ان تي اسين زور رکون. گهر ڊٺا پيا آهن اسين مال متاع ڪيڏانهن ڪريون ٻچا ڪيڏانهن ڪريون ته هي پاڻ ڏسو هي پاڻي ساڻ هن ٻچن ۾ اسين ڪيئن مزوري تي وڃون هن ٻچن کي ڪيئن دائون ڪاريون ڪيئن اچن ساچن وڃن. ۽ هيڏانهن مسجد ڏسو مسجد اسان جي ٻڏيون پيون. اها پاڻي اسان جو ڪو نيڪال ڪونه ٿو ٿئي کڏ جو پاڻي ڳوٺ ۾ اچي گهرن ۾ ڪري پيو آهي ڳوٺ ۾ ناهي ۾ جيڪي آهن اهي صفا مري وڃي هيٺ ته پاڻي ڪونه اسين ضلعي انتظاميه ڊي سي اسسٽنٽ ڪمشنر ٽنڊوالهيار هن کي گذارش ڪندا ڪو مشن ڏئي اسان کي پاڻي ڪڍرايو وڃي ڳوٺ منجهان ته سٺي ڳالهه آهي ان ۾ ستا پيا آهن ڪو اسان ڪو سار سنڀال ڪونه ڪئي چونڊيل نمائندا جيڪي آهن ڪنهن پاسي ئي ڪينهي اسان جو ڳوٺ جيڪو سو هي آهي ٻه ٽي ڳوٺ نه آهن يعني ڪو ڳوٺ ڪونه وڏا مکڻ ناهيون ڳوٺ آهي ان ۾ به هيڏو پاڻي پڻ هينئر اليڪشن جي لاء وڏا ڀاڪر وجهن ٿا وڏو اسان تي معنيٰ ڪن ٿا اسان ته توهان کي هي ڪري ڇڏينداسون هي ڪري پر اسان لاء ڪو به ڪونهي اسان کي اها ئي ڊي سي صاحب کان گذارش آهي ته اسان کي پاڻي ڪڍرائي هن ڳوٺ منجهان اسان کي پاڻي نيڪالي جي اسان جون جايون محفوظ ٿي سگهن اسين اها ئي assistant commissioner Tando Allahyar D C Tando Allahyar کي اها ئي گذارش ڪنداسون بس اسان جو اهو ئي مطالبو آهي.